تتی تھی جوڳݨ چودھار پھراں، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بار تے شہر بازار پھراں، متاں یار ملیم کہیں سانگ سبب۔ اب میں دعوت دیتی ہوں، دو کتابوں کے مصنف ہیں، سرائیکی شاعر ہیں، جناب فضل سوکڑی۔ جی، فضل سوکڑی صاحب۔ اچھا، جس جس زبان دے جتنے جی ہیں یا جتنے لوگ بیٹھے ہیں دوست، وہ ان کو جن کو زیادہ سمجھ آتی ہے، وہ تو کم سے کم ضرور داد دیں، جو اس زبان سے متعلق ہوں۔ سامعین، السلام علیکم۔ میݙی سہیلی تے جان جڳتݨ ہے، کلھا ایکوں کݙاہیں نمھی کرݨا۔ مونجھ دھیریں توں ڈھیر پیاری ہے، ایندا رشتہ کتھائیں نمھی کرݨا۔ کہیں مزدور دی ٻچڑی کیتے نہ کوئی حیلے کیتے ویندن۔ زر والی دے ہتھ نہ ہوون، وت وی پیلے کیتے ویندن۔ کر کر کے مزدوری ڳبھرو، کیݙی حب دے نال پٹھیسی۔ ماء دے سر دا بوچھݨ کائنا، یار دے کیتے شال پٹھیسی۔ رواٹ کیوں ہے، بیمار کینجھاں ہے، مجمع میݙے چودھار کینجھاں ہے۔ کوہ سلیمان تاں نئیں کھسک آیا، میݙے سینے تے بار کینجھاں ہے۔ ڄل کے میکوں اڑی ݙکھاویں ہا، تیݙا تونسہ بازار کینجھاں ہے۔ ماء کوں دھکے تے ذال دی سیوا، ماء کوں دھکے تے ذال دی سیوا، وے شودا خدمت گزار کینجھاں ہے۔ جیندو تک تک کپیج ڳئین انڳلیں، اڑی لا تکا لیار کینجھاں ہے۔ ڄمدوں لا دی میں یار اندھی ہم، کیویں آکھاں جو پار کینجھاں ہے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے، بہت۔